لاجواب۔ اساں جلدی جلدی کر گھنوں، کیونکہ پولیس دا خطرہ ہے، مطلب پولیس آ ونڄے۔ اوویں ویسے ساکوں نا خدا دا خوف کائنی۔ سمجھے توں پولیس آ ونڄے، ماہ رمضان دا پہلا روزہ ہے پیا، پتہ کائنی، مطلب گݙی چھکیج ونڄے، اساں ڈگی اچ پووں، لیکن چھڑیندے کائنی، سموسے کھاندوں۔ پھل موتیے دا بند کیتا، نذرانہ ہنجواں دی تہوں ڈھول پسند کیتا۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا کاشف، تساں میرے یوٹیوب چینل پر دیہاتی غریب۔ جنہاں جنہاں میرے چینل کوں سبسکرائب کیتا نہیں مارکا، آسرا کرو نا، میرے چینل کوں سبسکرائب تو ولا سنو پہ جی ہو۔ ماشاءاللہ جناب، صبح صبح the time ہے پیا، ٹھیک ہے نا؟ ایݙوں میرا مولے جان پاݨی دھندا ودے، تے اساں کیوں نہ اپݨے ولاگ دا سٹارٹ اپ کیتے سے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے پیا، پچھلے ولاگ وچ تہاکوں آکھے سے کہ بھائی جان، میری بھائی دی نا طبیعت بہت خراب ہے پیا، ٹھیک ہے نا؟ کیونکہ کوئی جناتی مسئلہ ہے پیا، اور سید دے کول اساں ڳیوں، سید صاحب آکھے تے ٹھیک ہے نا، پچھلے تساں جب ماہ رمضان دا نا چندر کھڑ ونڄے تساں لازمی آؤ۔ تے ٹھیک ہے نا، اڄ ماشاءاللہ ماہ رمضان دا چندر رات کھڑ ڳئے۔ اڄ ماہ رمضان دا نا بالکل پہلا روزہ ہے پیا، ساݙا ولاگ سٹارٹ ہے پیا۔ اور بھائی جان دی طبیعت اساں کوں ݙکھاوݨ ہے، اے سامݨے والا بھائی متاں او سمجھے نا، او سمجھے، اے بھائی دا اساں طبیعت ݙکھاوݨی ہے۔ اساں ڄلدے پئے ہیں جناب اپݨے سفر دی طرف، زیادہ لوڈ نہیں بݨدا، سید دے کول ڄلدے پئے ہیں، ٹھیک ہے۔ سید اڄ تہاکوں پورے محمد پور دا شہر ہی ݙکھیسوں، اڄ تہاکوں سید ہی ملویسوں۔ اڄ تہاکوں دربار دے زیارتیں کرویسوں، جیڑھے سید دے کول اساں ویندے پئے ہیں، راجن بادشاہ مشہور ہے پیا، جیویں کہ تہاکوں پتہ ہی ہوسی۔ پتہ تہاکوں ہے بھی لازمی ہے۔ ڄلدے پئے ہیں، زیادہ بکواس میں نہیں کر سکدا کیونکہ بس سفر اساں کنٹینیو کرݨ بس۔ چلو بھائی، سلام مارو۔ روپے دا تیل پا ݙیویں جناب، 300 روپے دا تیل پا گھدے، کیونکہ 300 روپے دا ساکوں کافی ہے پیا، ٻہوں ہے پیا۔ تھوڑی دیر دے بعد پہنچ چکے ہیں کتھاں؟ تہاکوں ݙساں، 1، 2، 3، گو۔ ماشاءاللہ، لیکن ریلوے اسٹیشن دا جگہ ہے پیا۔ اتنا محمد پور دے، مطلب، چوک پتہ نہیں کیڑھا ہونا، میرے کوں پتہ کائنی، ٹھیک ہے نا۔ اسی جگہ تے اساں پہنچ ڳئے ہیں جتھاں ریلوے اسٹیشن دی جگہ ہے پئی۔ تہاݙے سامݨے گرن لڳے پئن سارے، ایں سائیڈ کنے، ایں سائیڈ کنے۔ باقی ڳالھ تاں میرے کوں سارا سمجھ آ ڳیا، لیکن ہک ڳالھ دی میرے کوں سمجھ خود کائنی۔ اے پتہ نہیں کس چیز واسطے اتھے بݨایا ڳیا یار۔ ایندی سائیڈ لا، اس سائیڈ تے ہے پیا، لیکن ہے ریلوے اسٹیشن دی جگہ، ٹھیک ہے نا۔ اس سائیڈ کنوں سارے ایندا چوکی وی ہے پیا، سارے وغیرہ وغیرہ سارے ہن پئے، لیکن فی الحال پتہ نہیں کوئی چیز کیشا کائنی، ٹھیک ہے نا۔ فی الحال ایندا گارڈ شارڈ کائنی، مقصد ہے، ٹھیک ہے نا، صرف ایویں ہی ہے پیا۔ لیکن اساں ریلوے اسٹیشن تے پہنچ ڳئے، وݙی ساری ہندی رستہ ہے پیا، اے ساری اس جگہ تے او تک اے ریلوے اسٹیشن جگہ ہے پیا۔ اساں وت سفر کر گھنوں، سفر ساݙی لیٹ تھیندی پئی، 1 منٹ آسرا کر گھنوں۔ چلو ملیر جان، بسم اللہ پڑھو۔ چلو تھوڑی جئی سفر کیتی سے، لیکن تہاݙے واسطے نا ہک سرپرائز ہے، پر ݙساں تہاکوں۔ 1، 2، 3، اے گو۔ اے ݙیکھ گھنو، پچھلے ولاگ وچ نا میں ایک گھوڑا تہاکوں ݙکھایا ہمی، لیکن اڄ دے ولاگ وچ وت، جی بھائی جان۔ اچھا، اچھا۔ اڄ دے ولاگ وچ وت تہاکوں گھوڑا ݙکھیندے پئے، لیکن ایندا میرے کوں سمجھ نہیں آئی کہ بھائی جان اے بݨیا ہویا کس سائیڈ دا ہے پیا۔ ایندے صرف ݙو لتاں ہن، اے کہ نا اس کا پوچھ وغیرہ ہے، لیکن ایندی سمجھ کائنی یار، اے کیویں کھڑے تے، لیکن ساری نا بالکل ہی سمجھ چ ٻاہر ہے پیا۔ لیکن ایݙے سارا نا ایندی بالکل ہی اے مٹی ہے پیا۔ اور اے کیا لڳے کھڑن یار؟ اے بالکل لوہا ہے، پتہ نہیں کس چیز دا ہے پیا، لیکن بھاویں کوئی ایندا رنگ وغیرہ ایسی ہے پیا، ٹھیک ہے نا، میرے خیال دے وچ تاں، ٹھیک ہے نا۔ ویسے تاں اے کوئی گھوڑا بݨایا ہویا ہے نا، ماشاءاللہ بہت اچھا سارا ہے پیا، اتنا ماشاءاللہ اچھا سارا گھوڑا ہے پیا، اتنا ایہو کائنی، ٹھیک ہے نا، سمجھ ہے پیا، تہاکوں سمجھ لڳ ڳیا سی۔ ایݙے سارے بندے ویندے پئن، کھلدے ویندے پئن، لیکن او آہدن کاشف بھائی توں ویڈیو بݨاندا پئے، ٹھیک ہے نا، لیکن ساکوں گھوڑے دا سمجھ کائنی، میرا عقل حیران ہے پیا کہ بھائی جان اے گھوڑے دا نا کیا مقصد ہے پیا اور کیویں ایکوں بݨایا ڳیا، اور جیڑھے کاریگر نے بݨایا نا، اوکوں سلوٹ ہے پیا۔ وعلیکم السلام بھائی جان۔ دیر دے بعد پہنچ چکے ہیں جناب بخارے شریف، جتھاں ساݙے سید ہن پئے، ٹھیک ہے نا، راجن بادشاہ دا مقصد ہے جتھاں دربار ہے پیا، او جگہ تے پہنچ ڳئے اور بھائیاں ہوݨی ویندے پئن۔ سامݨے میرا یار محبوب خان ویندا پئے۔ اساں زیارت کر گھنوں، اوندے بعد ول تہاݙے سامݨے آسوں۔ 1 سیکنڈ اتنی ویٹ کرو، اسیں زیارت کریندے نال تہاکوں زیارت کریندے، کیونکہ ہر بندے تے ہر بندہ ݙیہدا پئے، ولاگ بݨاوݨ ممکن ہے پیا، ٹھیک ہے نا۔ اے پیر صاحب دا نا سارا گراؤنڈ ہے پیا، اے ساری گراؤنڈ ہے پیا ہوندے، ٹھیک ہے نا۔ اگر کوئی بندہ آوے، کوئی منت منوتی ݙیوے نا، بالکل ہی اچھا سارا گراؤنڈ ہے پیا، ساری گراؤنڈ ہوندی ہے پیا۔ اور سائیں صاحب دا دربار سامݨے ہے پیا، دربار ہوندی ہے پیا۔ اور ماشاءاللہ، اور محمد پور شہر دے وچ نا مشہور ہے پیا راجن بادشاہ، بڑا پیر ہے پیا، اچھا پیر ہے پیا۔ اور جتنا تساں کوئی ویٹ کریسو، سݙویسو نا، مقصد ہے کوئی ساݙے ادھر وڄے پیا واہو، ٹھیک ہے نا؟ تے سئیں ہوݨے پہنچ ویسن، تہاݙے نعرے تے پہنچ ویسن، تہاݙا جیڑھا کم ہوسی تاں کر ݙیسن۔ سید ہن پئے، باقاعدہ آلریڈی سید ہن پئے، ٹھیک ہے نا؟ اور سئیں دا دربار ماشاءاللہ اچھا ہے پیا، اور میکوں ݙیکھ تے ٻہوں ساری اچھی لڳی، اور تہاکوں کیویں لڳی تساں کمنٹ لازمی کرݨی ہے۔ اساں نا ہیندی طبیعت ݙکھاوݨی ذرا، ہیندی کجھ طبیعت ہے پیا اپ سیٹ، ٹھیک ہے نا؟ کوئی جناتی معاملہ ہے پیا، ٹھیک ہے نا؟ سامݨے ویندا پیا، سامݨے، سامݨے، چپ، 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 چپ۔ اور اے دعا منگدے پئن اور ایݙے نا سائیں شریف دا اپݨا جیڑھا دربار ہے پیا نا، اپݨا مقصد جیڑھا قبر ہے پیا سائیں دا، ٹھیک ہے نا، جیندا روضہ مقصد اچا ہے پیا اور سائیں دا اپݨا جیڑھا نا قبر اے ہے پیا پٹکے والا۔ باقی اے اوندے پتر ہن، میرے خیال اچ اے اوندا نا بھائی ہے پیا۔ میکوں جیڑھا ہݨ بندے ݙس ڳئے، اے اوندا بھائی ہے پیا، اے قبر لا، اے سائیں دا، ایندا بھائی ہے پیا اے۔ اور ایندے میرے خیال اچ اے ترے پتر ہن، ݙسیندا نہ پیا جو، ٹھیک ہے نا؟ باقی مزید ساکوں پتہ کائنی اتنا جو پتہ نہیں ساکوں کیا پتہ ہݨ، اللہ معاف کرے، ہݨ تاں پراݨے زمانے دی ڳالھ ہے۔ ہݨ اساں صرف سائیں کوں ڄاݨدے ہیں جناب، سائیں دا پٹکا ہی ہوئے پیا اور سائیں دا دربار قبر ہی ہوئے پیا۔ اور ماشاءاللہ دربار کافی سارا اچا ہے پیا اور اچھے دربار ہے پیا، ایݙی سارا لائٹنگ وی لڳی پئی، ٹھیک ہے نا؟ مطلب کوئی مطلب اندھارے توں کجھ نظر نہ آوے نا، باقاعدہ اتھے لائٹ ہی لڳے پئن، ٹھیک ہے نا؟ جیڑھے ایندے مطلب مرید ہن، سید ہن، ولا او لائٹنگ شائٹنگ وی، اگر تساں آؤسو اتھے مقصد ہے روٹی وغیرہ لنگر او وی حساب کتاب ہے پیا، ٹھیک ہے نا؟ لیکن اساں تھوڑی جی ولاگ بݨاوسے، لیکن زیادہ ولاگ بݨاوݨا اتنا ممکن کائنی، ہک سیکنڈ آسرا کرو۔ یار میرے کنے نا پیسے ذرا 5000 جتی ہن، ٹھیک ہے نا؟ میں کہیا سید کوئی موکھا شوکھا جو ݙیسوں نا، خالی میں ذرا سو پنجا موکھا ݙیوݨ نا ثواب دا کم ہے۔ تے میں کہیا 100 اے ذرا ہک جیب وچ کر گھناں، اے نا ہک پاسے کر گھناں، سید کوں نا موکھا ݙیوݨا پوندے نا۔ اشلے ور پیر صاحب کنے اجازت آ گھدن سے، موٹر سائیکل آنے بھیا، آؤ۔ ماشاءاللہ پیر صاحب کنے اجازت آ گھدن سے، لیکن ہوں والی ساکوں ݙو تعویذاں ݙے چھوڑن ایں بھیا واسطے، ٹھیک ہے نا؟ ایں بھیا واسطے ہوں آکھے کوں نا ٻیا کشا کائنی، ٹھیک ہے نا؟ کوئی نظر قدر دی بیماری ہے، نہ کوئی جنات، نہ کوئی کشا مسئلہ مسائل کائنی، ٹھیک ہے نا؟ پیر صاحب نے ماشاءاللہ ٻہوں ساری ریسپیکٹ ݙتی ہے اور ساکوں ٻلھیس اور ٻہوں عزت نوازی کیتس، ٹھیک ہے نا؟ پیر بھائی دا ٻہوں شکریہ، شکریہ۔ اگر میری پیر بھائی ویڈیو ݙیہدا پئے سلام، لیکن پیر بھائی نے ساکوں اے ݙو تعویذاں ݙے چھوڑن، انشاءاللہ اللہ رحمت کرسی۔ ہݨ اساں ڄلدے پئے ہیں جناب محمد پور شہر دے وچ، کیونکہ میکوں گھنݨا ہے موبائل دا کور، ٹھیک ہے نا؟ او ملیری آ ونڄے، جیڑھے موبائل دا میں ویڈیو بݨیندا پیا نا، ایندی کور گھنݨا ہے، ٹھیک ہے نا؟ ایندی کور صرف کائنی، اصل نا اے بیرون ملک دا اے پیا موبائل۔ آئے ہائے، ولاگ بݨا بݨا تھک ڳئے ہیں۔ یار بالکل سب پورے محمد پور شہر کوں پٹ ڳیوں، لیکن میری موبائل دی نا کور کائنی، ٹھیک ہے نا؟ ایں جگہ تے میں آکھنا بالکل ہی، ٹھیک ہے نا، کوئی بندہ کائنی، صرف میرا یار۔ آ ونڄ، آ ونڄ، آ ونڄ۔ چوری چوری آ ڳئی توں وی۔ ہاں۔ ہاں بھائی۔ آواز چھت تے فون اپݨا جڑا۔ تیری گاڑی خراب پکڑی نہیں کہا۔ ہیں؟ اساں آپس وچ بلوچی صلاح کیتی سے کہ بھائی جان سموسے کھاندے پیوں، مولوی صاحب جے ماہ رمضان دا پہلا روزہ ہے پیا، پتہ کائنی مطلب گڈی چھکیج ونڄے اساں ڈگی چ پوں، لیکن چھڑے دے کہݨ سے سموسے کھاندوں، ساکوں روزہ کائنی، ٹھیک ہے نا؟ یار سموسے آ ڳئے میرے اڳوں۔ اگر کھاوݨے تے ست بسم اللہ کرو، میں چیک کرنا۔ لاجواب۔ اساں جلدی جلدی کھا گھنوں کیونکہ پولیس دا خطرہ ہے، مطلب پولیس آ ونڄے۔ سموسے the plate بالکل ہی خالی تھی چکی ہے تیرے سامݨے۔ چلو سموسہ اساں کھا گھدے سے۔ پاݨی ݙے، پاݨی ݙے، پاݨی ݙے، پاݨی جلدی جلدی۔ میرے منہ نہ سڑدا پئے، میرے منہ۔ پولیس دا ݙر ہے پیا، لیکن دکان وچ کوئی بندہ کائنی، ٹھیک ہے نا، بالکل ہی دکان خالی ہے پئی، ٹھیک ہے نا۔ اساں صرف ݙو بندے ہیں پئے، ٹھیک ہے نا، ہک اے ٻیا میں۔ ٻیا ݙیو، ٻیا ݙیو۔ ویور گھم گھما تے پہنچ ڳئے ہیں موچی دے کول، کیونکہ او تعویذ سید صاحب نے ݙتی، لیکن او وی تاں تھمبواوݨی ہے نا، انہاں ڳل اچ پاوݨی ہے نا، تہاکوں پتہ ہوسی ڳیا۔ یار گھم گھما تے پہنچ چکے ہیں، ٹھیک ہے نا، ہک پارک ہے پیا جیندا ساکوں نام دا پتہ کائنی، ٹھیک ہے نا، او پارک تے اساں پہنچ ڳئے ہیں، لیکن اساں آکھے بھائی جان ڳنڈھیریاں کوں ہوں پارک دے وچ چساں چوں، ایویں نا، او نیلا سوٹ کریندے چساں، آئے ہائے، اے، بہت ہی مزیدار۔ یار، اونویں ویسے ساکوں نا خدا دا خوف کائنی۔ کیونکہ نا ماہ رمضان ہے پیا، ماہ رمضان دا فرسٹ روزہ ہے پیا۔ پہلا روزہ ہے پیا، ساکوں روزہ کائنی، ٹھیک ہے نا۔ اساں ضروری وی ہک کم تے آوݨا ہا، ساکوں ہک کم لازمی کرݨا ہا، تجویز لا، تہاکوں پتہ ہوسی، ہݨ تے ݙس ڳیا میں، ٹھیک ہے نا۔ لیکن ڳنڈھیرے اساں کھاندے پیوں، اس دی ساݙی ٻہوں غلطی ہے پیا، میݙی وی اور میݙے ملیر جان دی۔ ݙیکھ، ݙیکھ، ݙیکھ ہݨ، ݙیکھ ہݨ، ہیں؟ ٹھیک ہے نا۔ او اچھا، کھاندے ساتھ پیسے میں کلے کلے سے آپ کھا کنوں۔ کراڑے ہن وے۔ فی الحال کہندا پیا اڄ دی ولاگ دا تھیݨ۔ ملسوں انشاءاللہ نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، چینل کوں سبسکرائب لازمی کرو، باقی thank you.